اسنائپر بلوچی۔ بنگیج۔ بیا ہمبل و بیا ہمدل و بیا ہمسر و ہمکار، گالانی رزیناں پہ تو گلکار و چکنکار۔ گال بندش و گال آسریں بودشت بہارے، گوں گالے پدا مرتگیں ہر دہل کنت تیجار۔ بنگیج کناں نام ءَ ہما بندش ءِ گالے، ہمگرنچیں ہمے گال گوں بے دروریں گالار۔ دلگوش بکن، گوش بدار، بوان گوں نام ءَ، گوں نام ءَ جہان پروریں مہران و پہلکار۔ ساڑاہگ ہدا کرزیت جہانانی جہانے، رودینوک انت بے کچہیں، بکشوک انت و مہرار۔ مزروچ ءِ گہیں واجہ انت بے جیڑہ و بے تران، تئی ہزمت ءَ دست بستگ کمک ءِ تئی واستار۔ تچکیں رہ و رہبند ءَ مئے راہدربری ءَ کنت، آیانی راہ ءَ کہ تئی مہر بوتگ انت گنج گوار۔ آیانی راہ ءَ اناں کہ زارش سرا ساہیل، نئیکہ راہ ءَ آیانی کہ وت گار انت و گمسار۔ نی بوان گوں بے کچہ و آریپیں زبانے، یا گوں دلے بوہیریں و منوگریں گوشدار۔ سوگند۔ سوگند پہ ازل دانکہ و سوگند پہ ابد گال۔ سوگند پہ آریپیں کتابانی نبشتار۔ سوگند پہ ندکارے کہ ہاوند ءِ قلم کش۔ سوگند وراں پہ وتی نام گپتگیں ندکار۔ سوگند پہ زردشت ءِ اوستا ءِ نسکاں۔ سوگند پہ زردشت ءِ اوستا ءِ نسکاں، ہر گالی پہ آرائی ءَ رہدربر و رہدار۔ سوگند پہ مہابھارت و راماین و گیتا۔ سوگند پہ بدھا ءِ دھم پد ءِ گپتار۔ سوگند پہ تورات و نبرگشتگیں انجیل۔ سوگند پہ داؤد ءِ ازل زیملیں مزمار۔ سوگند پہ سلیمان ءِ شہنشاہیں کلام ءَ۔ سوگند پہ ایوب ءِ گوں شہزانتی ءَ شگرار۔ سوگند پہ قرآن المی ءَ برجم و سرجم، بے جیڑہ ءَ آریپیں کلامانی سلاہکار۔ سوگند پہ وہاب ءِ ہدا منی ءَ زگریں۔ سوگند پہ نریں ابن سعود ءِ ترسیں الگار۔ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پہ ہدارکے بزاں زندگ ءَ مردار۔ راج و لچہ کار۔ بے دیدگ و بے میم کہ مرگ کور بیت آپ سور، اشتر کہ بیت کور، دور چراگ جاہے بیت تکرار۔ راجانی ہمک جاور ءِ پہمارگ ءَ دیدگ، گالایگ ءَ گلگالیں زبان پلیں لچہ کار۔ ماں مکہ ءَ ہونگ اتاں ہپت مکہیں ہونگ۔ ہپت مکہ گدارے امرؤ القیس کماندار۔ نور آستگیں بامے ءَ تراسینت تہاری، حسان گوں نیکراہی ءِ گالاں وتی نامدار۔ سردپتر ات دستونک ءِ عمر ابن ربیعہ، تازی وتی راج ءِ وتی گالانی زماندار۔ آ رودکی و طوسی و رومی و نظیری، اے حافظ و اے سعدی انت شیراز مگیمار۔ بے کیچ و بلوچ دست ءِ دل انت شاہ جو رسالو، بے شاہ لطیف سندھڑی و سندھی چو سیٹھار۔ وشحالی و بدحالی ءِ نیمون ہزار انت۔ خوشحال پہ پشتون، پہ پشتو گلیں سوبار۔ بے راج و گس و نام و ہزار جودیں زبانے، چہ غالب ءِ پلگار اگاں آریپ و شرپدار۔ ہر راج و زبان چہ وتی شاہ لچہاں زندگ، تئی راج و زبان ہم چہ وتی لچہاں زندار۔ ہنکین تئی اپشتی و دربند تئی آدرو، لچاتی ہزار گنج پہ نیم بندگ و بندار۔ کس زانت نہ کنتش کیا پر بستگ انت روچے، شہ لچہ کہ تئی کوہن تریں دپتر ءِ گیرار۔ ہر لچہ ءِ بامرد کتش لچہ ءِ واجہ، وشمنی و نازانتی و ناسرپدی ءَ چار۔ آ چاکر و گوارام، ہا نود بندگ و جاڑو، ہا ہیبتان بیبگر گونا ننگریں بجار۔ اے ہانی و شہن، آ گرانک و بیبگر، شاری و شلی، بانڑی و سمی و گوہار۔ ہا مرگ و ہا ہومر و ہا مہنو و شہداد، کیا و سدو، للہ و گراناز قسم وار۔ گوں آنیا ہا چاکر و آ ہمل ءِ جیئند، اے باجن و بامردش کتن درست لچہ کار۔ وشمنی ءَ تئی زانت و سما گوں وتا برتگ، ہر رہگوزی سرحالی ءَ تو بوتگ ئے منار۔ آ کرن شتن، دور شتن، درگت و باریگ، پاد اتک من گپتار ءِ زراں المیں آچار۔ بوہیر جلب ہبد نبی سے و دو بوہیر، چہ تمپ ءَ نہنگ مل پہ دشت ءِ گلیں بازار۔ دادو چہ پروم، چہ کپیں کولواہ بہادر، چہ کیچ شکرگال و ملوک مہذبیں دینار۔ بمپشت پہ نور محمد و پنجگور پہ للہ، پہ ایسپا اورماڑہ و واش پہ رگام جار۔ ابراہیم حسن راسکی و ایمن حسن ہاکی، بہرام کہ گوارام کہ شوران مزن شہار۔ اے حاجی روات، ملا حسن، ملا ہداداد، آ شنزی اے شہداد و سفر بنڈ ہدایار۔ چہ ڈومبکیاں درک و چہ توکلیاں مست، بہرام زہگ نود کہ پربستگے باگار۔ بیبگر بہار واسگ و گائی و سوبہا، چہ زنگی شاہی سیت داں رحملی ڈہار۔ مہراب ہمیر جنگیاں تمپی و ہداداد، یار محمد زمان گوادر ءِ عیسیٰ نکو کردار۔ چہ پیش وڑ و سر دپتر و سر کردہاں چیزے، پہ ہمبلاں من داتگ انت پہ دروری کتار۔ کسد گوار، سید ظہور شاہ ہاشمی۔ History maker Balochi. شنگکار، سید ہاشمی اکیڈمی۔ بنگیجی چاپ، مئی 2005۔